اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي ڪي پي ڪي ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون 13 دهشتگرد مارجي ويا I S P R جو چوڻ آهي ته ڪي پي ڪي ۾ 5 هنڌن تي ڪارروايون ڪيون ويون بنو باجوڙ ڊي I Khan Khyber ۽ Waziristan ۾ ڪاررواين دوران جهڙپن ۾ ڀارتي حمايت يافته 13 دهشتگرد مارجي ويا. I S P R جو وڌيڪ چوڻ آهي ته مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيا ويا آهن، سيڪيورٽي فورسز ملڪي سرحدن جي حفاظت لاء پرعزم ۽ ثابت قدم آهي. صدر ۽ وزيراعظم پاران 13 دهشتگردن کي مارڻ تي سيڪيورٽي فورسز کي خراج تحسين پيش، شهباز شريف چيو آهي ته سيڪيورٽي فورسز وڏيون ڪاميابيون ماڻي رهي آهي، دهشتگردي خلاف جنگ ۾ پوري قوم پاڪ فوج سان گڏ بيٺل آهي، ملڪ مان دهشتگردي جي مڪمل خاتمي تائين سک جو ساهه نه وٺنداسين. ايران 24 ڪلاڪن دوران 200 آمريڪي فوجي مارڻ جي دعويٰ ڪري ڇڏي، پاسداران انقلاب چيو آهي ته 21 آمريڪين کي بحرين ۾ نيول اڏي تي ماريو ويو آهي، تهران ريفائنري تي حملي بعد حيفا ريفائنري کي نشانو بڻايو ويو، آمريڪي تيل جهاز کي به نشانو بڻايو ويو آهي، حزب الله به حيفا ۾ اسرائيلي نيول بيس تي ميزائل فائر ڪرڻ جي دعويٰ ڪري ڇڏي. عراق جي شهر اربل ۾ به آمريڪي اڏي تي ڊرون حملو، ڪويت ايئرپورٽ جي فيول ٽينڪن کي به ڊرون سان نشانو بڻايو ويو، اسرائيل ۽ آمريڪا به ايران تي حملا تيز ڪري ڇڏيا، ايران ۾ پهريون ڀيرو تيل ذخيرن تي حملا، رپورٽ مطابق ڏکڻ تهران ۾ مرڪز ريفائنري ويجهو قائم آئل ڊپو کي نشانو بڻايو ويو، اتر ۽ اولهه تهران ۾ به آئل ڊپو تي حملو، اسرائيلي فوج پنهنجي تازن حملن کي ايران جي فوجي انفراسٽرڪچر خلاف ڪاررواين ۾ اهم اڳڀرائي قرار ڏئي ڇڏيو، اسرائيلي فوج جو چوڻ آهي ته ايراني فوج جي زير استعمال ڪيترن ئي فيول اسٽوريج ڪمپليڪس کي نشانو بڻايو ويو، اهي ٽينڪر فوجي انفراسٽرڪچر جي معاونت ۽ فوجي ادارن کي تيل فراهم ڪرڻ لاء استعمال ٿيندا هئا. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران ۾ اهڙو صدر چاهيون ٿا جيڪو ملڪ کي جنگ طرف نه وٺي وڃي، جنگ کانپوء ايران جو نقشو شايد اهڙو نظر نه اچي جهڙو هن وقت آهي، ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر چيو آهي ته آمريڪا ايران سان ڪنهن به معاهدي يا سيٽلمينٽ جي ڳولا ۾ ناهي، نٿو چاهيان ته ڪرد فورسز ايران ۾ داخل ٿئي، روس طرفان ايران جي مدد جا ڪي به ثبوت نه مليا آهن. ايراني صدر مسعود پزشڪيان چيو آهي ته ڪنهن کي پنهنجي سرزمين جي هڪ انچ تي به قبضو ڪرڻ نه ڏينداسين، ايران پنهنجي دشمنن خلاف مضبوطي سان بيٺو آهي، دشمنن کي پوري طاقت سان جواب ڏئي رهيا آهيون، سمورين مشڪلاتن جي باوجود اسان متحد آهيون، آمريڪا ۽ اسرائيل جي حملن ۾ زخمي ٿيلن جي عيادت وقت ڳالهائيندي ايراني صدر چيو آهي ته ايران پنهنجي پاڙيسري ملڪن سان سٺا لاڳاپا چاهي ٿو، جيڪڏهن ڪنهن جي سرزمين تان ايران مٿان حملا ٿيا ته جواب ڏينداسين. سعودي عرب ايران کي جوابي حملي جو چتاء ڏئي ڇڏيو. برطانوي خابرو اداري موجب سعودي عرب تهران کي ٻڌائي ڇڏيو آهي ته جيڪڏهن حملا نه روڪيا ويا ته جواب ڏنو ويندو. سعودي عرب آمريڪا فوج کي پنهنجا اڏا استعمال ڪرڻ جي اجازت ڏئي سگهي ٿو. برطانوي خابرو اداري وڌيڪ چيو آهي ته سعودي عرب آمريڪا ايران تهران جي حل لاء سفارتي ڪوششن جي حمايت ڪري ٿو پر جيڪڏهن بادشاهت ۽ توانائي جي ذخيرن تي حملا جاري رهيا ته رياض جواب ڏيندو. چين ايران مٿان حملا روڪڻ جو مطالبو ڪري ڇڏيو، پرڏيهي وزير وانگ اي چيو آهي ته جنگ ٿيڻ ئي نه گهرجي ها، طاقت جو استعمال مسئلي جو حل ناهي، ايران ۾ حڪومت جي تبديلي جي منصوبي کي مقبوليت نه ملندي، چيني پرڏيهي وزير وڌيڪ چيو آهي ته جنگ کي پکڙجڻ کان روڪيو وڃي ۽ وڏن ملڪن کي ان ۾ تعميري ڪردار ادا ڪرڻ گهرجي. سنڌ ۾ پاڪستان جو پهريون ڊجيٽل انشورنس مانيٽرنگ سسٽم فعال، گاڏين لاء ٿرڊ پارٽي انشورنس لازمي قرار، روڊ حادثن ۾ فوت ٿيندڙن جي وارثن کي 7 لک رپيا معاوضو ڏنو ويندو، مستقل معذوري جي صورت ۾ 5 لک رپيا معاوضو ملندو، وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته هاڻي انشورنس کانسواء نه گاڏي رجسٽرڊ ٿيندي نه ئي ٽوڪن ٽيڪس جمع ٿي سگهندو. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته شهيد ذوالفقار علي ڀٽو پاڪستان کي ايٽمي طاقت بڻايو، بينظير ڀٽو ملڪ کي ميزائل ٽيڪنالاجي ڏني، هن وقت دنيا مٿان جنگ جا ڪڪر ڇانيل آهن، پاڪستان ڏانهن ميري اک کڻڻ جي ڪنهن ۾ به جرئت نه آهي، ڪراچيء ۾ عورتن ۾ مفت پنڪ اسڪوٽيز ورهائڻ واري تقريب کي خطاب ڪندي شرجيل انعام ميمڻ چيو آهي ته شهيد بينظير ڀٽو وزيراعظم بڻي ته عورتن ملڪ هلائي ڏيکاريو. پيپلز پارٽيء پاران عام چونڊن ۾ جنرل سيٽن تي عورتن کي ترجيح ڏني وئي. پهريون وومين ٿاڻو ۽ پهرين وومين بئنڪ پيپلز پارٽي ڏني. سيوهڻ ۾ قلندر لال شهباز جي درگاهه تان اغوا ٿيل نينگري خيرپور مان بازياب، ٻه عورتون گرفتار. پوليس ڪارروائي ڪري 12 ورهين جي نائلا چانڊيو کي بازياب ڪرائي ورتو، ڇاپي دوران ٻه عورتون گرفتار، مک جوابدار فرار ٿي ويو، درگاهه تي ڌاڳا ويڪرو ڪندڙ نينگري نائلا کي هڪ هفتو اڳ اغوا ڪيو ويو هو. مٽياري ڀرسان تيز رفتار مسافر ڪوچ ۽ وين ۾ ٽڪر، ڏهه ڄڻا زخمي، ٽنڊو آدم کان حيدرآباد ويندڙ وين خيبر وٽ ڪوچ سان ٽڪرائجي وئي، عورتن ۽ ٻارڙن سميت ڏهه مسافر زخمي ٿي پيا، زخمين ۾ تيمور ترڪ، ذوالفقار، محمد بروهي، غلام حسين، محمد خان، رفيق علي ۽ ٻيا شامل.